وش رايك؟ والله الحمد لله. شكون اللي ما عندها بزمان بانت؟ سيد ابو حامد. وسيد رزقي؟ هي ابو حامد. قبل الحاجه اللي حرسي في قتل زعما زعما رالوسان 3 كيلو تلوفات 3 كيلو فيونداج السجي ماكلة كلا بنينه قاعد بي انا وتعرف مايتي مايتي وين جايه؟ ميامي. المهم بون فايسي تقوتي دوغو سبيشتو سي جولي افيك دو لا كانيل. Il reste encore des ingrédients? Oui, il reste. Qu'est-ce que tu as fait? Tu as fait un peu de carfor, tu as fait un peu de fil. Fil? Oui, oui. Tu as fait un peu de fil. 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 Mais je pense que l'effet piquant, c'est dû à. Tu as fait un peu de fil. انت جبتهم قاع الفلافل جبتهم انواع الفلافل اصبرت شنو نقول لك دو كافي لا كافي ما كانش يا ليغوم اه فوالا جو مي ديزي بيان مي با ليغوم بيكون فورسيمون سي با فلفل لا لا شي فلفل اصبرت شنو اه دي زوليف C'est pas un légume. Voilà. Ma carrière est foutue. Voilà. Tu vas te mettre un petit peu de chemin. On va essayer de trinquer avec moi. Je vais te faire de l'effet. Où est-ce qu'il y a un légume orange. Un légume orange. C'est quoi les légumes orange? La citrouille. La citrouille. Excellent. La citrouille, elle est du temps gars. Bon, après, je sais pas c'est quoi le mélange citrouille, carpa ou l'halib. L'halib. Le cocktail bientôt disponible dans les restaurants. Faut que je l'aide d'or, l'as. Je l'aide d'or, mais elle, qu'est-ce qu'il y a ça? Mais elle, zouj. Mais elle, zouj. Évidemment. Ce qui donne le goût sucré. Bon, il faut faire le lien forcément, hein, c'est sucré. Ou sinon, diabète, sucre. Qui m'a ramené le vin. T'as mal, pas que m'a deviné, t'as ça. T'as pas deviné, t'as pas deviné ton gars. T'as pas dit dans le foie, t'as pas dit. Ah, ouais, attends, il faut que je. Attends. Ah, ouais, gingembre. Oui, c'est pas comme si on ne l'avait pas soufflé. Ah, j'ai plutôt bien. Oh, faut faire Eh, moi. Ou je هاي نزيدو عمال اللي فيه عرض مليح وغادي ينشب خبطناها بالحليب اليوم هذاك شي قطوطه قارص سيترون نو زيست دو سيترون كاين حليب حليب كاين فارينا كاين حليب جو سي با جي ايماجيني ان غاتو نو مي جي ايماجيني ان غاتو في افيك شوكولا شيكولا سي دون لا ميم شيكولا هاي اللي تبع شيكولا انت سوا تسمع سوا تشوف لا لا هاي هاي ما تشمش تسمع وتشوف خلاص ديفيد بوشا سي با دو سيترون سي دون لا ميم فامي دو سيترون لورانج اه وي سي فري تشينا وشيكولا انا دار الجاطو تاعي اللي فيه شيكولا وتشينا صح الموضة يتباع يتباع هذا تعرفه ماشي كيما فان دي بيس لا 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 يتباع هذا مازال دوفيني وش بيك خو خلي دوفيني خلاص دير كاين تشينا حليب شيكولا تشينا الحليب وحليب طبيعي بلي حليب حليب يمشي بلا شيكولا قولها تصدقني وحليب الماء يعني صح باين الماء هذا ما يقدرش يكون الماء هذا لوجيك اما السيد ابو حامد ما تجيبش هادو الشيء اللي راه سيد الله ما تجيبهم والله غير قسما بالله ما تجيبهم كوزينيير هادي خطينا على بالك هادي راه الشاف دي شاف والشاف هادي بارتيكولاريتي ديالها تموت على القرفه مثلا بارتو ديال القرفه العكري دا ما ديرش انت تحب في الحال بصح انت عندك بروبليم مع لعابك بلي تمرات كي تاكل بزاف في الحار بون الوغ يا دولي فورسيمون سي دولي Orange. Non.
هذا حوس على هذا هذا الفتات قرفه كانيل ديجا الوغ لي كانيل قرفه غير دور قرفه غير شنو نقول لك هاد كوزينير عند سبيشاليتي قرفه شفت في شاك ريستو كاين شاف عنده سبيشاليتي هادي تحب القرفه كاين حليب قرفه وشحال كاين انا انغريديان انيمال Moi, je suis végétarien. Un ingrédient animal, la vache. Oh. On a déjà deviné le lait, forcément. Le bed. Wow. Ouais, wow. Bed. Le blanc, mais c'est le sphère. Le sphère. Le sphère. Ouais, mais le bed, quand même. Ça m'affiche, c'est du lait de poule. C'est du lait de poule. Il reste encore un ingrédient. هذه ما شربهاش هذا حليب بيض قرفه حليب بيض وقرفه صبر صبر هذه لازم نديروها سبيسيالمون هذه تاع الحديديه هذه اذا تحبوا تذوقوا معنا لي كوكتيل بيرسوناليزي سبيسيال قرفه وسبيسيال بيض لا لا هي بزاف قرفه كوكتيل بالبيض ما بلي هذه زعما ما سمعنا بها ديروها سيوا سيوا خلاص عجبتك بصح هذه مولات القرفه هي دير لي تشيز دير لي تشيز لا بريز ماشي تشيز راني فيلمي مش عايز تحب القرفة طبعا. انا عايز تحب القرفة